هاي سورة الفاتحة لازم اقراها بالشكل الصحيح، لازم اقراها بالشكل الصحيح واتعلمها. بسم الله الرحمن الرحيم، شنو اقول؟ بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. ما اقول رب العالمين ولا اقول رب العالمين، انما شنو اقول؟ رب العالمين. الرحمن الرحيم، شنو اقول؟ شنو اقول؟ الرحمن الرحيم. مالك يوم الدين، ما اقول يوم الدين ولا اقول يوم الدين، انما اقول يوم الدين. اياك شنو؟ الكثير يقول نعبد، هو لا، لازم اقول نعبو، نعبو. هذه الباء شنو اسوي لها؟ شو اخلي لها؟ اخليها ضمه، فاقول نعبد. اياك نعبد واياك نستعين. استعانه، استعانه، مو واحد يقول نستعين او واحد يقول نستغين. الجهال الصغار يقولون نستغين، شنو نستغين؟ ما ادري. نعبد واياك نستعين، اهدنا شنو بعدها؟ اهدنا الصراط شوف انا جماعة يقولون جهال، يقولون واحد يقول نستعين، واحد يقول مستغين. اهدنا الصراط المستقيم، شنو المستقيم؟ طريق مستقيم. مثلا هذا الشارع مو مستقيم، كله لوفات، بس اذا طريق مستقيم يعني مستقيم يعني شنو؟ يعني قبل بعد ما بي لا منا ولا منا، فاحنا نريد الصراط المستقيم اللي لا منا ولا منا. اهدنا الصراط المستقيم صراط الذين منو؟ انعمت. ومو واحد يقول انعمت، خطأ، انعمت عليهم. واحد يقول عليهم، خطأ، لازم شو تقول؟ عليهم. غير واحد يقول قير، قير مو صحيح، لازم شنو اقول؟ غير المغضوب عليهم ولا الضالين.